አልፋሩቅ መልቲሚዲያ ፕሮዳክሽን ሚናራ ፕሮዳክሽን በአፍሪካ ህብረት አቅራቢያ የምስራቅ አፍሪካ ግዙፍ የእስላማዊ ማዕከል አልነጃሺ ፊት ለፊት የንግድ ሱቆችን በመሸጥ ላይ ነን። ሱቆቹን ከ26 ካሬ ጀምሮ በ900 ሺህ ብር ቅድመ ክፍያ በመሸጥ ላይ ነን። ሱቆን በ24 ወራት ውስጥ ጥንቅቅ አድርገን እናስረክቦታለን። ከዚህ በተጨማሪ አፓርትመንት ቤቶችን በቡልጋሪያና በአዋሬ 100% ለሚከፍሉ ባለ 1 መኝታ በ5 ሚሊዮን 500 ሺህ ብር፣ ባለ 2 መኝታ በ6 ሚሊዮን 600 ሺህ ብር፣ ባለ 3 መኝታ በ10 ሚሊዮን ብር ብቻ ይዘን ቀርበናል። አሊያም በ20 በመቶ ቅድመ አከፋፈል ቀሪውን በ3 ዓመት ይከፍላሉ። ልብ ይበሉ፣ የታላቅ ቅናሽ የሚቆየው ለ15 ቀናት ብቻ ነው። ለበለጠ መረጃ በ0969 51 0009 ላይ ደውሉ። ቴምር ፕሮፐርቲስ። نبي زيني نبي زيني نبي زيني أتراكوا بيتايني عطفوا تقولني ودي نبي زيني نبي زيني أطمي نبي زيني نبي زيني نبي زيني أتراكوا بيتايني نبي زيني نبي زيني نبي زيني أتفوق قوني نبي زيني نبي زيني نبي زيني أتطفو تعيني نبي زيني نبي زيني نبي زيني أتفوق قوني ገለታ የድረሰው ሙስጠፋ ለሰጠን ኡመታቸው አርጎኛል ለመረጠን እኩያ ያጣውን ከሱ የሚመጣጠን ያን ያደረገው ረሕመተን ሊልከውኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ አትጥፉ ከጎኔ የራሕመቱ ዝናብ መቼ ይጓደላል ይቀዱታ ያልቀም እያደር ይሞላል ጥቂቱም ያብቃቃል አይምሰልህ ቀላል ለቀመሰው ሁሉ የሚያረገው ጠኔ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ መቼም ነቢ ናቸው የእዝነቱ ማዒዳ ለቸርነት ወንዙ ለበረካም ኳዳ የሚፈልቀው ኒዕማ ተሳቸው በረንዲያ ደርሶ ለመቋደስ ናፍቅ ያለሁ እኔ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ አትጥፉ ከጎኔ ቁራሽ የሚበላ ይታጣው ተቤቱ ስንት ዜ በራቡ ያጠፈው አንጀቱ ድንጋዩን ያሰረው አርጎ መቀነቱ ለሆነልኝ ሁሉ ፊድያ ለሆነኔ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ መከራው ቢበዛ ቢበደል ቢቸገር እንደዚህ ያልተሰማ ክፉ ሲነጋገር ቀድሞ የሚደርስ ወዳጁ ሲቸገር አያዳላም ከቶ ለባድ ለወገኔ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ አትጥፉ ከጎኔ ሸሽጎ የሚያሽረው ሁሉን አስጠግቶ ረሕመተኛ ነበር አያውቅም ሰው ጠፍቶ አስታራቂም ነበር ጥላቻን አንስቶ ሲተናነስ እንጂ መቼ ታየ ኮርቶ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ አትጥፉ ከጎኔ ነቢ ዘይኔ ነቢ ዘይኔ ነቢ ዘይኔ አትራቁ ተጎኔ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ አትጥፉ ከጎኔ ነቢ ዘይኔ ነቢ ዘይኔ ነቢ ዘይኔ አትራቁ ተጎኔ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ አትጥፉ ከጎኔ ነቢ ዘይኔ ነቢ ዘይኔ ነቢ ዘይኔ አትጥፉብኝ ታይኔ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ ነቢ ዘይኒ አትጥፉ ከጎኔ اللهم صل على محمد مكرم عليك السلام اللهم صل على محمد مكرم عليك السلام በጁድ ያነገሰው ተሁሉም አብልጦ አካሉም በቁጥራው የኳለው አጊጦ ፊቱ የሚያበራው ከጨረቃም በልጦ የወደቀን መርፌ ያሳየው ገላልጦ በፈገግታው ብቻ ይርቃል ዞላሙ ሙከረሙ አለይከ ሰላሙ
اللهم صل على محمد المكرم عليك السلام اللهم صل على محمد المكرم عليك السلام أميتي عائشة بحديث ياوكو بديك ديك ጨለማ መርፌ ሲፈልጉ ቢያሰሱትም እንኳን እጅ እየዘረጉ ቢዳሰስ የታጣ ተጥግ እስከ ጥጉ አገኘሁት አሉ ሲዘልቁ ኢማሙ ሙከረሙ عليك السلام اللهم صل على محمد المكرم عليك السلام اللهم صل على محمد المكرم عليك السلام ወገግ አለ ቤቱ በሩ ሲከፈት ኑር ተገማሸረ ተሐቢቢ ፊት ምሽቱም መሰለ የቀን እኩሌት የጠፋውን መርፌ ወዲያው አገኙት በነብይ ሀይባ ጠፋ መጨለሙ ሙከረሙ عليك السلام اللهم صل على محمد المكرم عليك السلام اللهم صل على محمد المكرم عليك السلام أحمد مكرم عليك السلام طه مكرم عليك السلام ود مكرم عليك السلام طمي مكرم عليك السلام رحمة يا نبي عليك السلام ود يا مدينة عليك السلام يا توحيد منقل عليك السلام يا إيمان قدنا عليك السلام بنور يتولى عليك السلام يا كانوا كنجنا عليك السلام يا زلقوا يلا عليك السلام يا وصف بالطنا عليك السلام عمل بشاشا عليك السلام عمل ملكامو عليك السلام أنتوني ودد عليك السلام كليت على الرفا عليك السلام أنتم بلو عليك السلام زلانتو يتافا عليك السلام عامتات تنورا عليك السلام زمانات تلفا عليك السلام زناو كنا البكاو جبال الرفا نبي مكاو نبي حرمو اللهم صل على محمد يا المكرم عليك السلام أحمد مكرم عليك السلام طه مكرم عليك السلام ود مكرم عليك السلام طمي مكرم عليك السلام رحمه الله غرفو عليك السلام تنبي دج عليك السلام تلاتاچو شار عليك السلام እንኳን ወዳጅ عليك السلام አድራሁ ያጠጣ عليك السلام የኢማንን ቅጅ عليك السلام አንድም አላስቀረ عليك السلام ታዋቂም ተልጅ عليك السلام وحب من حاجي عليك السلام ሲነዳሁ ያሙ عليك السلام ከለም መጀረቁ عليك السلام የዘኔ ሙሀባ عليك السلام ላዩን ደግ መስሎ عليك السلام ውስጡን እያደባ عليك السلام እጅግ ሽውን አሽከር عليك السلام ማድረጉ ሰለባ عليك السلام አጃይቡን ወሬ ሰማ ተሰባ ዙብራው ባጀባ ሶፉም መደምደሙ اللهم صل على محمد يا المكرم عليك السلام أحمد مكرم عليك السلام طه مكرم عليك السلام ود مكرم عليك السلام طمي مكرم عليك السلام يا فقر طورنيا عليك السلام የሚወረወራ عليك السلام ፈርዶ ተፈለገ عليك السلام የለም ይሰትራ عليك السلام ምርኮ ያደርገዋል عليك السلام በውድ የታሰረ عليك السلام ሌላውን ተውስጡ عليك السلام እየገፈተረ عليك السلام ሸንቁ ዘልቆ ነፍሱ عليك السلام እየበረበረ عليك السلام በስንቱ ላይ ኖረ عليك السلام ሰርግ እያሸበረ عليك السلام እንደ መደቡ ነው عليك السلام ወዳጅ የሚያኖረ عليك السلام ማዲሁ በቀለ عليك السلام እያነጋገረ عليك السلام ሙሂቡ በመናብ ዘልቆ ያባሸረው በሙሀባው ነው ሁሉም መሸለሙ اللهم صل على محمد يا المكرم عليك السلام أحمد مكرم عليك السلام طه مكرم عليك السلام ود مكرم عليك السلام طمي مكرم عليك السلام دار ما زلق عليك السلام يا نبي محمد
مرحبا عليك السلام بيا قرو زمطا عليك السلام شرقا ومغربا عليك السلام قد خبر سندوا عليك السلام حياة صحابا عليك السلام عارف ويساوقو عليك السلام ودن يميا بابا عليك السلام عقل يسكرما عليك السلام عينن يسنبا عليك السلام يتاوج غزي عليك السلام يا رسالة وزنا عليك السلام عبشوچو قبو عليك السلام بحبو قدانا عليك السلام مقدم ورقا عليك السلام سيد بلالنا عليك السلام نفسو سيزواور يودو دمنا فرسال كررو ما مدينة محرمو اللهم صل على محمد يا المكرم عليك السلام أحمد مكرمو عليك السلام طه مكرمو عليك السلام ود مكرمو عليك السلام طمي مكرمو عليك السلام قنا بالجنة عليك السلام بفكرة ودكو عليك السلام شفتبت قلبو عليك السلام ودو نبي نافقو عليك السلام نبي على عليك السلام طليلو تلاقو عليك السلام ربيع نبر عليك السلام سيدي شوقو عليك السلام سيطبق يا قويا عليك السلام يا صبارقو عليك السلام يتسمى قزي عليك السلام يا سدتو زينا عليك السلام تصابوچو غارا عليك السلام ونو سيدنا عليك السلام لا هجرة سيوتو عليك السلام سيقوازو مدينة عليك السلام نافاكي وربيع وريون سمانا وقت طبقاچو زين المكرمو اللهم صل على محمد يا المكرم عليك السلام أحمد مكرمو عليك السلام طه مكرمو عليك السلام ود مكرمو عليك السلام طمي مكرمو عليك السلام بخبر نبر عليك السلام انديو منقبقبو عليك السلام بور بزنا عليك السلام يا مركو حبو عليك السلام لنبي ودتا عليك السلام يمننو لبو عليك السلام ያንቀና ገኛቸው عليك السلام መዲና ሲገቡ عليك السلام ነቢን ያየ ጊዜ عليك السلام በሐሴት ደለቀ عليك السلام በአካል በነፍሱ ላይ عليك السلام ደስታ ፈነደቀ عليك السلام በእስልምና ብርሃን عليك السلام ሩሁ ሸበረቀ عليك السلام የኢማንን ያማን عليك السلام ጮራ ፈነጠቀ عليك السلام በልጅነት ዕድሜው ተውሂድን ታጠቀ አሳባቸው ሆኖ ሰመረለት ህልሙ اللهم صل على محمد يا المكرم عليك السلام أحمد مكرمو عليك السلام طه مكرمو عليك السلام ود مكرمو عليك السلام طمي مكرمو عليك السلام تزيا وديا هنا عليك السلام كل يمربر عليك السلام زواتر يميت عليك السلام زين لما قرب عليك السلام زيننا قلقلا عليك السلام بسرح بيدسو عليك السلام تكبر لبلو عليك السلام سيمكرو لنفسو عليك السلام نبي لما قلقل عليك السلام بجب نافقا عليك السلام خادم أركو بلو عليك السلام سيد طيقا عليك السلام فقادنا قنيا عليك السلام كلهم حاجة وطا عليك السلام بهدوبت مهير عليك السلام وانا ما يتطا عليك السلام عبيت لي قوم مش كدعدمو سرا وادرقو نبين مخادمو اللهم صل على محمد يا المكرم عليك السلام أحمد مكرمو عليك السلام طه مكرمو عليك السلام ود مكرمو عليك السلام طمي مكرمو عليك السلام مولد مصطفى عليك السلام يا عالم مدهن عليك السلام على ربيعة عليك السلام طيقا يا شهر عليك السلام بقلبه لا يلا عليك السلام تلق من يوتهن عليك السلام أصف اللاقوتهن عليك السلام نقرن حاجهن عليك السلام فقدوا لن يلا عليك السلام يانتم قربتنا عليك السلام بآخرة وحقر عليك السلام بجنة قدانا عليك السلام يا ربيع المرجع عليك
السلام نلاشم بيسامو عليك السلام نبي ومحبة عليك السلام እጅግ ተገረሙ عليك السلام ዱንያ ማላቋቋ ሀብትና ገንዘቡ ነብይም ብቻ ነው ምኞትና ህልሙ اللهم صل على محمد يا المكرم عليك السلام ውዳሴው ሁሉ ያፍቃሪው ቀለሙ አንቱ ስል ቢከርንም ዜማና ግጥሙ ተባብሷል እንጂ አልሰከነም ጥሙ አንቱ ማግኘቱ ነው ኸያት አልመራሙ አንቱ ነው ሰይዲ ለሁሉ ሐኪሙ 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 አንቱ ነው ሰይዲ አልፋሩቅ መልቲሚዲያ ፕሮዳክሽን ሚናራ ፕሮዳክሽን በአፍሪካ ህብረት አቅራቢያ የምስራቅ አፍሪካ ግዙፍ የእስላማዊ ማዕከል አልነጃሺ ፊት ለፊት የንግድ ሱቆችን በመሸጥ ላይ ነን። ሱቆቹን ከ26 ካሬ ጀምሮ በ900 ሺህ ብር ቅድመ ክፍያ በመሸጥ ላይ ነን። ሱቆን በ24 ወራት ውስጥ ጥንቅቅ አድርገን እናስረክቦታለን። ከዚህ በተጨማሪ አፓርትመንት ቤቶችን በቡልጋሪያና በአዋሬ 100% ለሚከፍሉ ባለ 1 መኝታ በ5 ሚሊዮን 500 ሺህ ብር፣ ባለ 2 መኝታ በ6 ሚሊዮን 600 ሺህ ብር፣ ባለ 3 መኝታ በ10 ሚሊዮን ብር ብቻ ይዘን ቀርበናል። አሊያም በ20 በመቶ ቅድመ አከፋፈል ቀሪውን በ3 ዓመት ይከፍላሉ። ልብ ይበሉ፣ የታላቅ ቅናሽ የሚቆየው ለ15 ቀናት ብቻ ነው። ለበለጠ መረጃ በ0969 51 0009 ላይ ደውሉ። ቴምር ፕሮፐርቲስ